اللہ پاک بخشندہ مہربان نام۔ آ واجہ القصہ۔ دومی باراں شما جنے دے، یک باری من شما جت۔ ببخشے ہاں۔ کم کہ دیر ہوئی۔ آ واجہ۔ اوہو، من اصلاً سگریٹ تو اندر سکہ بخوا کن۔ واجہ القصہ۔ بالاخرہ امیر ارسلان ترا بگوشوں کہ امیر ارسلان بعد چہ ساعتے چہ دروازہ مصر ءَ پادی بہ رکاب ءَ ایر کتگ ءَ بہ روم رپتگ ءَ و عاشق ملکہ پرولقا بیتگ ءَ۔ آ ساعت ءَ تمام سرگذشت وتی گوشتی منظر بانو و گوہر تاج ءَ تعجب کو کہ یک نفرے بہ عشق یہ جنک پرنگی اے قدر سختی و مشقت تحمل بکن۔ منظر بانو ءَ گو فرزند، آ کچک سیاہ کہ پشت قلعہ کئیتیں و گریتیں، کمر وزیر حرامزادگ ہستیں۔ مات پولاد زرہ آئی ءَ دیم دن کہ ترا پیدا بکن و تو باید اش پولاد زرہ بہ دست ءَ بیارے و کمر وزیر ہم بکشے۔ دل و جگراں پولاد زرہ ءَ گوں دل جگراں کمر وزیر ءَ بہ پشت باغ پازر روئے آسے روک کنے و دیتاں آئی کہ چست بیاں دراں باغ نمایان بنتیں۔ آ وقت گوں مغز کلہ پولاد زرہ و مغز کلہ کمر وزیر ءَ چند گیاہ چہ گیاہاں باغ پازر ءَ ملمی اڈ کنے و زخما شمس وزیر زمز و مرندگار ءَ بغیر چہ اے ملما چارہ دگہ نیستیں۔ باید ماتا پولاد زرہ ہم بکشے۔ گوں لاشا پولاد زرہ گا و چکے گا، ماتے گا بسوچے، اشاں ہاکستر بکنے، یعنی پر بکنے و دوئیناں در آپا بریچے، بہ سر ملک شاپور و وزیراں امیرانی بریچے، آپاشی بکنے، یعنی چنٹکار بدے تا بہ صورت سنگ در بیاینتیں، آئندہ دگہ ہچ زحمتے مبی و تئی یار پرولقایا ہم نجات بدے، در ہمدا سیر بکن و پارگ و بال برو در روم، بے گم و غصہ برو در روم پادشاہی بکن، سلطنت بکن۔ امیر ارسلان گو مکان مات پولاد زرہ ما کجا ہستیں؟ گوشتی، نزاناں، فعلاً کہ کمر وزیر حاضر ہستیں، آئی ءَ بکش، طلسم باغ بازار ءَ، طلسم باغ ہستیں پروشگ بیاں۔ ملک پیروز و شمس وزیر مرم اڈ کنگ بی، مات ہم آنی پیدا بی۔ و بعد چہ آئیا گوشتی، سپرہ پچ کو امیر ارسلان، منظر بانو و گوہر تاج دست ششتن، شام وارت و قہوہ نوشت و نشت دیوان کو۔ منظر بانو گوشت، بستر حریرین دور دا امیر ارسلان بہ استراحت وپت۔ داں وقتے کہ مرگ زرین بال سحر کہ ندائے کن باذن اللہ دری دات و عالمی چہ وتی نورا، وتی جمالا تمام دنیای منور کو، روشنی کت۔ صاحب کتاب دا شعری لکھتا، روز دگر کاین جهان پرغرور، یافت از سر چشمه خورشید و نور. ترک روز آمد عبا زرین کمر، هندوی شب را به تیغ افکند سر. معنی، ایدگہ روچا گوشی کہ جہان روچا با، یعنی وتی نورا چہ جہان و سرچشمہ، یعنی حاصل کو چہ چشمہ، یعنی وتی پوشگیں جاگہ چہ درات، وتی نورا چہ روچا، یعنی نور دنیا روشن کو۔ ترک روز آمد عبا زرین کمر۔ اے شعرے لکھتا، گوشی ترک روچ اتکو کہ گوں زرین کمرا، منی فکر انچوشیں کہ آیا ہندوی شب را، گوشی شپی ہمے پیما تیگ دور دات و دیر کو شپ روچی آرت۔ سلامت باتے۔ بہ نظر من معنی ہمے شعر انچیں واجہ۔ واجہ کتاب توکا فصل 15م شروع بیگیں، فصل 15م کتاب توکا۔ مئے کرا فصل 21م بیتا ایں شپی، چون ہر شپے ما یا فصل حساب کتا کہ ایں شپی 21، در حساب 22م ایں، چو یک رندے دو رندا ما 18 حساب کتا، مرچی 22م ایں، بلے مئے حسابا چون دو رندا اودا حساب کتا، 22می شپیں کہ قصہ شروع کتا۔ سلامت باتے واجہانی۔ کشگ بیگ کمر وزیر و تچگ مات پولازرہ۔ یعنی کشگ بیگ کمر وزیر و فرار کنگ مات پولازرہ۔ داں درآیگا روچیگا امیر ارسلان نامدار چہ وابا پاد ات، گوں منظر بانو گوہرتاجا وداعی کو، خداحافظی کتی، چہ باگا ڈنا ات۔ ہما راہی گپت و ات داں پشت باگ پازر۔ من کرا ہما نہرگا رپت، برز ہما درخت نارون رپت۔ و در روچے روگا وقتے ہما کچک ات در پای ہما قلعہ گریتی نالتی داں صبح ہوا روشن بیت، پدا ہما راہی گپت و رپت۔ امیر ارسلان ہم چہ درچک چیرا ات، بہ دنبا ہما کچک رپت۔ ہمچنان رپت تا نزدیک ظہر بہ دامن یک کوہے رست۔ امیر ارسلان دیت ماں دامن اے کوہ یک زمینے مستطاحیں، یعنی مستطیلیں ہستیں، سکوے ہمودا بستگ ات و گارے ہم و چشمہ، یعنی کانیگ آپی، کانیگ آپی ہستیں، چشمہ ہستیں و چند و چینچو درخت نارون۔ نارون ما نزانوں واجہ بلوچی توکا چے گوشن، درخت نارون۔ ما کنارا نزانوں نارون چہ درچکے۔ نارون بلے حتما کنٹگ پر نہیں کہ امیر ارسلان برزا رپتا۔ نارون۔ بید، ہاں، بید، نارون و بید۔ من کرا ہمے چشمہ گا گوشی رستگ۔ و کچک چہ سکوا برزا رپت۔ امیر ارسلان یک پیرزالے دیت، گوں یک کدے خمیدہ، یعنی سرینی چوٹا، نہ کدے خمیدہ، سرینی چوٹا، کمپی در اتکا۔ تازیانے من دستا چہ گارا ڈنا ات، در چم کچکے بہ پیرزالا کپت، سجدہ ای کو۔ پیرزالا نعرہ براو کہ اے کچک حرامزادہ، داں کدیگا منا پریب دئے؟ مرچی باندا کنئے کہ آ کہ رپت بیارئے چے بیت؟ کچک ہم نہایت عجز وتی منا منتانی گری و بزگی کن۔ عجز یعنی بزگی و بزگی و منت گرگ۔ گوشتی، ملکہ بہ سلامت باں و بہ تئی نمک من قسم کہ تئی نمک من وارتہ، من بہ جستجوئے آئی احمال ہچ نہ کتہ، نزانوں چے بیتہ کہ دیر شیا کتہ۔ ایں شپی ہم بہ من مہلت بدئے، باندا ہر طور بیتیں آئی من کاروں۔ پیرزالا گوشت، تو نتونے منا رد بدئے، اے گلڑو۔ تئی گلڑاں من سرچیر کنوں۔ تو چے وڑ تو امیر ارسلان رد دئے، منا رد دئے؟ تئی دنتاناں من یک یک کشوں۔ مادر بہ خطا، ناپاک۔ منا پریب دئے، منا ٹگینے۔ تئی خیالا رسیتیں کہ تو بتونے چہ دست من خلاص ببئے۔ پیش ات گوشی تازیانہ واجہ ہما چابکی در کو۔ بہ دورے وتی سری ترینت چابک بہ بدن ہما کچکا جتی کہ فوارہ خونے، یعنی خون یعنی چو پیژار بست۔ فوارہ خونے در آیگا لگے واجہ۔ کہ امیر ارسلان ءَ دیت کہ اے پیرزال چون ضرب دست قوت بازوئی ہستیں کہ ہچ دلاورے نداری، تعجبی کو۔ پیرزال گرم من جنگا بوتگا کہ ہید چہ چار طرفا رت و کچکا گریت و التماسی کت۔ امیر ارسلان ءَ گوں وت گوشت، نامرد، داں اے ہر دوئیں سرگرم ہستاں، شر برو اے حرامزادگ ءَ بکشوں۔ چہ پشت ہمے الپاں کانی پشت ءَ کہ ٹپتگ ءَ سٹ کتی ات، چہ پشت سر کمر وزیر ماں ہما گرمی ءَ کہ زہم زمرد نگاری چہ گلاپ ءَ کشت، ما پرک یعنی بہ سرا جتی کمر وزیر ءَ کہ درمیان ءَ پادانی آئیگا در ات، یعنی در ات کہ پیکر، یعنی پوش کچک ءَ پہ زمین ءَ کپت، جدا بو، پوست آئی ءَ ترکے و جسد کمر وزیر ءَ درمیان ءَ پوست ءِ کچک ءَ ڈنا ات۔ پیرزال ءَ چند قدمے پشتا رفت و پریادی برارت۔ پریاد کو، امیر ارسلان مرحبا، قربان تئی بازو مردانگیت بباں۔ شر کو اے حرامزادگ ءَ کشت۔ مدتے بیتگ کہ انتظار تئی قدم شریفیں من داشتگ۔ قدم تئی در اے سرزمین ءَ مبارک بہ بیت ترا۔ شر بی۔ امیر ارسلان ءَ دیت پیرزال گرم و نرم تعارف کنگ ءَ لگت۔ چہ ضرب جنگ ءَ زحمے ترست۔ ترست، گوشتی، اے مادر، تو کئے و ادا چہ مکانے ہستیں؟ منا چہ کجا تو پجا کارئے؟ کمر وزیر کجا بیتگ؟ پرچی آئی ءَ تو بہ جنگ ءَ اتئے؟ پیرزال ءَ گوشت، جوان، اول وتی زہما گلاف بکن، پوش توکی کن و قسم بور کہ منا نکشئے تا من شر حال ءَ وتیگا بگوشوں۔ امیر ارسلان ءَ گوشت، امیر ارسلان ءَ کر چشمہ ءَ، ہما چشمہ یعنی کانیگ ءِ کرا، چشمہ ءِ کرا رپت نشت، زہم ءَ وتی خونی ہمودا ششتاں و زہمی ماں پوشا جا دا گلاپ توکا و قسم بارت کہ ترا نکشوں۔ شی پیش بیا۔ پیرزال دیما اتک و گوشتی، گوشتی کہ، گوشتی، جوان، قربان ببوں تئی، من چہ سرایداران باغ پازار ءَ ہستوں۔ امیر ارسلان ءَ گوشت، پس نام منیگا چہ کجا تو زانئے؟ تو چطور زانئے؟ تو چطور توانئے سحر کنئے؟ پیرزال ءَ گوشت، خیر، سحر من بلد نہ آں۔ امیر ارسلان ءَ گوشت، پس نام منیگا چہ کجا زانئے؟ گوشتی، چہ مات پولادزرہ ءَ اشکتگوں کہ گوشتی کہ امیر ارسلان کشندہ کمر وزیر و پولادزرہ دیو ہستیں۔ امیر ارسلان ءَ گوشت، مات پولادزرہ ماں کجا ایں؟ پیرزال ءَ گوشت، مات پولادزرہ در ادا نیستیں۔ اے جا مکان ادا آئی مکان بیتہ، لیکن چہ وقتے کہ پولادزرہ بہ دست تو کشگ بیتہ، بہ مملکت جان بن جان رپتہ۔ کمر وزیر و اے مکانی بہ دست من سپرد کتہ۔ من چون خدا پرستے بیتگوں، کمر وزیر تازیاناں جتہ، در انتظار تو بیتگوں۔ امیر ارسلان چہ روگ ءَ مات پولادزرہ آزردہ خاطر بیت و گوشتی، گوشتی، من بہ مات پولادزرہ ءَ کارے نداروں۔ لاشا، لاشا پولادزرہ ماں کجا ایں؟ پیرزال ءَ گوشت، لاش پولادزرہ منی کرا ایں۔ ماتا لاش آئی ءَ منی سپرد کتگ و رپتہ۔ امیر ارسلان ءَ گوشت، برو، لاشا پولادزرہ ءَ بیار۔ پیرزال ماں گارا رپت، بعد چہ ساعتے ڈنا ات، سر تنابے بہ دوشا آئی ءَ کشتی۔ لاش پولادزرہ چو پارچہ کوہے بہ گارا ڈنا کشتی۔ امیر ارسلان خوشحال بیت۔ بہ پیرزالی گوشت کہ مرحبا۔ پیرزال ءَ گوشت، جوان، اوشتگ دگہ ادا نفع نداری۔ تو دیما بئے، من پشتا لاشا، یعنی ہما پولادزرہ ءَ کاروں۔ و امیر ارسلان لاش کمر وزیر ءَ زرت، سادے بستی کشکانی کت، پیرزال ءَ سر تنابے کہ بہ لاش پولادزرہ بستہ بیتگ ءَ بہ دوشا دور دات و لاشی انچو بہ زمین ءَ کشت و رپتاں۔ عرق چہ چار طرفا یعنی رچگا لگے امیر ارسلان۔ امیر ارسلان بہ دلا گوشت، شکر خدا کہ اے دل، اے پیرزال بہ من مہربان بیت، کمک منا کنگے۔ گوشتی، مادر جان، اگر خستہ بیتگے سر تناب بدے منا۔ پیرزال گوشت، جوان، من باید گیشتر چہ اشاں جانا وتی تئی نثار بکنوں، تئی قربانی بکنوں۔ و اے لاش آرگ، لاش آرگ، نعش آرگ کارے نہ۔ خدمت آ ہست کہ انشپی انشاءاللہ دست پرلکا تئی معشوقہ پہ تئی دستا بداں۔ امیر ارسلان ءَ معذرت پائی کت، نزدیک عصر بہ پشت باغ پازر رستاں۔ پیرزال ءَ بہ امیر ارسلان گوشت، جوان، تو دل و جگر پولاد زرہ و کمر وزیر ءَ در بیار تا من بیاں۔ شتابان رپت پشت ءَ یا ہیزم یا دارے بہ قدر یک بار خرے بہ دوشا کوپگا کت آرتی۔ ہیزمی بہ زمین ءَ رتکاں، چماگے کہ بہ سنگا آشنا کت و آشنا کت، یعنی جتی بہ سنگا بہ ڈوکا، یعنی گوشی اختلاط سنگ و آهن آتش آرد در وجود، کس چو با ناکس نشنید فتنه برپا می‌شود۔ گوشی واجہ اختلاط سنگ و آهن نہ، سنگ و آسن، آس کاراں من درمیانا، ہچ کس کہ گوں ناکسا گوں ناآشنایا نئش کتنی فتنہ یعنی برپا کناں۔ من کلامانی انچین واجہ۔ گوشی واجہ داری گہ آسی روک کت، امیر ارسلان ءَ دل جگر پولاد زرہ و کمر وزیر ءَ در کتاں۔ آس ءِ سرا ایر کتاں، دوتے چہ آ دل جگرا پاد اتک بہ طرف قلعہ رپت و کم کم چہ دیتا چہ تمام قلعہ احاطہ بیتگہ کہ گاہ بیتگہ۔ بعد چہ ساعتے آوازاں عجیب غریبیں چست بیتاں، دیت برطرف بیتاں کہ امیر ارسلان نظر کو دروازہ باز مزنیں دیتی و منظرہ گرپیان دیتاں، خدا شکری کو۔ پس چہ آ پیرزالا یا حقہ بلوریں آورت، بہ امیر ارسلانی گوشت، فرزند، مغز کلہ کمر وزیر و پولاد زرہ در بیار، در ہمے حقہ توکا بریچے تا من چہ گیاہان، چہ یعنی درچک و داراں، جڑی بوٹیاں، درماناں، باغ پازر ءَ بہ زخم شمس، زخم زمرد نگار مرہم اڈ بکنوں۔ امیر ارسلان ءَ مغز سر ہر دوئیناں ڈنا آرتاں، ماں حقہ توکا رتکاں و آئی ماں وتی کیسگا ایر کو۔ پیرزالا نش پولاد زرہ ماں آس سرا ایر کو و نش آ حرامزادگ ءَ چونکہ سرکین ءَ ما چی پیما گوشیت، کچک ءِ سبکاں، کچک پیما سوتکاں، خاکستر و آئی پیرزال ءَ دگہ حقہ توکا رتکاں۔ تمام خاکستر پولاد زرہ ماں حقہ دگہ رتکاں۔ دری محکم بست، بہ دست امیر ارسلان دات و گوشتی، اشاں ہم بزیر وتی کرا ایر بکن تا مات پولاد زرہ کہ بکشے و خاکسترانی ماتگاں، یعنی درمان اڈ بکنے، مخلوط بکنے تا طلسم قصر پازر و ملک شاپور ءَ باطل بکنے۔ امیر ارسلان شکر احسان پیرزال ءَ بجا آرت۔ پیرزال ءَ گوشت، ہنو دگہ با ڈنا باگئیگا کارے دگہ نیستیں، بیا برویں من باگا تا ملکہ ءَ نجات بدئیں، یعنی آزاد بکنیں۔ امیر ارسلان خوشحال بیت، شادان حقہ و خاکستر پولاد زرہ ءَ مت کیسگا کتنتی۔ پیرزال من دیما، امیر ارسلان من آئی پشتا و داخل، یعنی باغ توکا بیتاں، داخل باغ بیتاں، باغ توکا امیر ارسلان بسم اللہ، بسم اللہ گوشت، قدم من باغ خیابانان توکا ایر کو، انگار گوشنگا حرم شداد بہ نظر جلوہ کنیں، بہ نظر توکا آیگا، یعنی واجہ اشی شما گوش داری، واجہ 19 دقیقہ من سرجال، من نزانم من چنچو وانم، 19 دقیقہ بی، سلامت باتی۔ اشی شما گوش داری دنا ودی، من ہم سگریٹ چیزے کشوں، پدا یک قصہ وت منا دے توار بندے دگہ شما واسطہ دیم۔ سلامت باتی۔ اللہ مہرے۔